السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ نال ساݙا پیارا بھرا سردار اے ڈی فیصل رشک صاحب کٹھے موجود ہن تے ہوندے وی تاثرات گھندے سے کہ او کنوں دے بارے کیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، میں تہاݙا بھرا اے ڈی فیصل رشک، نمائندہ خبریں۔ دوستو، اڄ جام حفیظ اللہ دی طرفوں دعوت تے اساں ڳئے سے کوئٹہ ہوٹل تے۔ واپسی تے اساں کنوں دا باغ ݙٹھے، جیڑھا کہ اتنے خوبصورت تے سوہݨے کنوں تہاݙے سامݨے لڳے کھڑے ہن، جنہیں کوں ݙیہدے ہوئے انہیں اساں فرمان ہے کہ فبأي آلاء ربكما تكذبان، جیندا ترجمہ ہے کہ تساں اپݨے پروردگار دی کیڑھی کیڑھی نعمت توں انکار کریسو۔ دوستو، اللہ تعالیٰ نے جیڑھا وی پھل بݨائے، او اللہ تعالیٰ نے موسم دے حساب نال انسان دے جسم کوں جیڑھی شے دی ضرورت ہوندی ہے، جیڑھے موسم دے وچ انسان دے جسم کوں جیڑھی شے دی ضرورت ہوندی ہے، ہوں موسم دے وچ اللہ تعالیٰ نے او پھل بݨائے۔ دوستو، اے ترش پھل ہے، اے جیڑھا تہاݙے جسم دے اندر خصوصاً کیلشیم دی کمی کوں جیڑھا ہے دور کریندے، ذائقے دے لحاظ نال وی بہترین ہوندے اور اساں سارے ایکوں جیڑھا شوق نال کھاندے۔ باغبانی دا تاں علاقہ تصور کیتا ویندے جتھاں کہ امب دی پیداوار کوں جیڑھا ہے او زیادہ فروغ ݙتا ویندے، لیکن ہوندے نال نال ہݨ لوک اے کنوں دے باغ لاوݨ دی طرف وی اپݨی توجہ جیڑھا ہے او مبذول کریندے پن، جیڑھا کہ ہک اچھا اقدام ہے کسانیں واسطے۔ اڳوں باغبان ہن جیڑھے، انہاں نے فروخت کر ݙتے، ٻاہروں وپاری ٻیٹھن جے روڈ دے کنارے تے، جنہاں نے اینکوں خرید کیتے۔ اساں انہیں کولوں وی کنوں مل گھن تے کھادے وی ہن سے۔ مزید اساں انہیں کوں، انہیں دی خوبصورتی ݙیکھݨ واسطے کہ پیلے پیلے، جیکوں یلو یلو کنوں آہدن، ساکوں چھکیندے کھڑے ہن اپݨی طرف۔ اساں انہیں کوں ݙیکھݨ واسطے اتھاں آیوں تاں اے ݙیکھ گھنو کہ بہترین کنوں ہن، جنہیں کوں ݙیکھدے ہوئے دل نہیں رڄدا۔ تاں میݙی ولا وی تہاݙے واسطے اے پیغام ہے کہ امبیں دے نال نال جیڑھا تساں کنوں دی کاشت کوں وی زیادہ تر اپݨے علاقے دے وچ۔